فرش اوستونده من اوتورموشام. بونون، مثلا، امکانیم اولایدی، اؤزوم ساخلایایدیم، یودایدیم، گتیردیم، سالایدیم آلتیندا، اوتورایدیم اوستونده. آدام باخدیقجا کئف ائله‌ییر بو فرشه. سنین عشقین منی گتیردی دیله، نئجه عاشیق اولوب بولبوللر گوله. سنین عشقین منی گتیردی دیله. بو پرنده‌دیر، قوشدور. بونلار بیر جور قوشدولار، بو دا کی، مثلا، گولدور. بونلار بیر جور چوخ گؤزل بیر نقشه‌سی واردی. بونلار دا کی، گؤرورسونوز، بونلار شیردیلر. بونلار دا کی، بوردا واردی، آهودولار، آهو باشیدیلار، بو دا بونلار آهودولار. آهولار، بونلار دا طاووسدولار. بو گؤزللیکده دوشوبلر بوردا. بو فرش گؤرورسونوز، 6 متردیر. عرضی 77-دیر. بازاردا بونلار 80 اوخویورلار، 80 اوستونده ساتیلار. و بو عدس ترشدور، حاشیه‌سی زیتونودور، مدّیسی طلایی‌دیر. و حاشیه‌لرینده ده و وسطلرینده ده قوش عکسی واردی، آهو عکسی واردی، طاووس عکسی واردی. و من اؤزوم مراقلی‌یام. بو فرشی 3 ایلدیر ایشله‌میشم. اؤزوم ده تکمه ایشله‌میشم. تمام ابریشمدیر، تارپوزلو دا ابریشمدیر. نقشه‌سی ده بی‌نظیردیر. ویدئودا دا گؤرورسونوز، گؤررسینیز نه گؤزللیکده فرشدیر. هنوز هله پرداختا دا گئتمه‌ییبدی. هله پرداختا وئریلمه‌ییبدی. پرداختا دا قالیر، وورولاجاقدیر. بو فرش من اؤزوموندور، اؤزومه توخوموشام و اؤزوم ده ساتاجاغام. اؤزوم ساتاجاغام. 177-دیر. آینا کیمین ده توخونوبدور، گؤرورسونوز. اؤزونده 30 دنه رنگی واردی. تمام گوللری یئتمه‌واختدیر. حتی گلیب او آلان کی، کارشناس گلیب آلسا، باخسا، متری ایله ائلیه بیلر گوللری دنه به دنه اؤلچه. هئچ بیری بیر-بیریندن 1 سانتیم او یان بو یان دئییل. حتی 1 میلی ده او یان بو یان دئییل. هر کیم کی، بو فرشی خریدار ائلیه بیلسه، بو ویدئویا کی قویموشوق تلفون شماره‌نی، همین آدام ائلیه بیلر کی، زنگ وورا، ایسته‌یه بیزدن. و دست به دست یوللایالار دونیا و بو بافنده‌نین اؤزوندن مستقیم گله‌لر، بو فرشی آلالار. و فرش توخویاندان دا حمایت ائلیه‌لر. فرشی هر کیم آلسا، بیز الیمیز خیر برکتلی‌دیر. هر کیم آلسا، قشنگ ده بهره ائلر و لذتینی ده آپارار. بهره‌سی ده، سودو دا چوخ اولار. منیم الیم چوخ خیرلی‌دیر.